ونستعينه واستغفره واستهديه، وأؤمن به ولا أكفره، وأعادي من يكفره، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالهدى والنور والموعظة على فترة من الرسل وقلة من العلم وضلالة من الناس وانقطاع من الزمان ودنو من الساعة وقرب من الأجل. من يطع الله ورسوله فقد رشد، ومن يعصهما فقد غوى وفرط وضل ضلالا بعيدا. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون إنما يتذكر أولو الألباب. قال تعالى: يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات والله بما تعملون خبير. وقال تعالى: وما كان المؤمنون لينفروا كافة فلولا نفر من كل فرقة منهم طائفة ليتفقهوا في الدين ولينذروا قومهم إذا رجعوا إليهم لعلهم يحذرون. خرج في طلب العلم فهو في سبيل الله حتى يرجع. صلى الله عليه وسلم: من يرد الله به خيرا يفقهه في الدين. جہ بجن بے ساریا، بے زانتیا شہماتے کن کہ تئی بیگواہی ءِ سامان سرجم بیتگ۔ اول سر ما شما اللہ تبارک و تعالی ءِ شگرا بگراں، ہما داتگیں نعمتانی، ہما اسبابانی کہ مئے جسم ءِ توکایاں، جان ءِ توکایاں سلامت و ہست انت۔ ہما جاندراہی ءِ شگرا بگرنت اللہ تبارک و تعالی چی۔ دومی، ما ہما پڑے شکرا بگراں، ہما میدان شکرا بگراں کہ ما آ علم و زانت ءِ زانست ءِ رژنے پڑیں، ہمائی میدانیں۔ چا پڑا، چا میدان چی یکی مرچی ہمے میدانیں کہ ما شما ادا پہ ہما زانت ءِ سکگ ءِ واسطہ اتکگاں۔ آ چی انت کہ ما مرچی اگاں وتی سنگتانی دیما جہد کناں، دو سے گپ جناں، باندا رو اما بلاہیں میدانیا گیشتر گپ جت کرت کناں۔ آئی واسطہ من دعوت دیاں خلیل الرحمن البلوشی ءَ کہ آ بیت شمئے دیما مئے دلاں سرد کن گوں اللہ پاک ءِ تلاوت ءَ۔ گڑا أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن. قال إني جاعلك للناس إماما. قال ومن ذريتي. قال لا ينال عهدي الظالمين. وإذ جعلنا البيت مثابة للناس وأمنا واتخذوا من مقام إبراهيم مصلى. وعهدنا إلى إبراهيم وإسماعيل أن طهرا بيتي للطائفين والعاكفين والركع السجود. وإذ قال إبراهيم رب اجعل هذا بلدا آمنا وارزق أهله من الثمرات من آمن منهم بالله واليوم الآخر. قال ومن كفر فأمتعه قليلا ثم أضطره إلى عذاب النار وبئس المصير. وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل ربنا تقبل منا إنك أنت السميع العليم. ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم. مئے شمئے دیما اللہ تبارک و تعالی ءِ کتاب ءِ وانگ بوگ ءَ تلاوت و اللہ پاک ءِ قرآن پاک ءِ درشان بوگ ءَ۔ ہما قرآن پاک، ہما کتاب کہ مردماناں چہ تہاروکی ءَ درے کو و روژنائیں نیمگ ءَ آرتی و ہما کلام پاک، ہما قرآن کہ اگاں کوہانی سر نازل بوتیں، آیاں برداشت نہ کو۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال تعالى: قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. وقال تعالى أيضا في مقام آخر: يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. وقال النبي صلى الله عليه وآله وسلم: من سلك طريقا يلتمس فيه علما سهل الله له به طريقا إلى الجنة. وقال النبي صلى الله عليه وآله وسلم أيضا في مقام آخر: من يرد الله به خيرا يفقهه في الدين، أو كما قال عليه الصلاة والسلام. تمام تعریفات، تکبیرات، تحمیدات، واجہی اور بزرگی منی اللہ رب العالمین واسطہ زیب دینتیں کہ احکم الحاکمین انت۔ اور درود و سلام بہ بیتیں بسرا واجہ محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم سرا۔ ما شما اتکگ انت ادا مدینہ توکا خاص کر یک سببے واسطہ۔ سبب ہما انت کہ ما شما مرچی آ چیز محتاج انت، آ چیز علم انت۔ یقیناً ما شما وتی معاشرہ توکا بچارنت، علم زانوک جو زانتکاراں آ سک کم انتیں، اور آ جو جاہل انت و ہچی نہ زاننتیں آ سک باز انتیں۔ تو اللہ رب العالمین ءِ لاکھ لاکھ شکریں کہ اللہ رب العالمین ءَ مارا شمارا جامعہ اسلامیہ ءِ وڑیں یک عظیمیں درسگاہے کہ آ اودا ادا اسلامی درس دیگ بنت، درس دیگ بیتیں۔ تو ہم اللہ تبارک و تعالی ءِ لاکھ لاکھ شکریں کہ اما ہم ادا قبول بوتگ انت۔ یک اللہ پاکی یک بلا بلائیں نعمت، اگاں ما شما ایشی قدرا بزانن و ایشی چہ استفادہ بکنن چہ نعمتا۔ ہمے وڑا ما شما دیما کلام پاک ءِ آیتاں چہ یک آیت تلاوت کو۔ تو اللہ رب العالمین فرمائنیتیں، قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون۔ بگوش اے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کہ اللہ رب العالمین ءَ ہمارا علم داتا اور آ عالمی اور زانتکاری، آ مردم کہ ہچی نہ زانت اور جاہلی، آیا اے دوئیں مردم برابر بوت کناں یا نہ کناں؟ تو یقیناً ہچ وڑے برابر بوت نہ کناں، پرچا کہ اللہ رب العالمین ءَ یک کر علم داتا اور عالمی زانتکاری قرآن مجید ونتا سمجھتگی، ہمے وڑا حدیث ءَ را ونتگی، اور آ کہ جاہلی ہچی نہ زانتی، نہ قرآن شریف ءِ وانگ ءَ زان، نہ کہ حدیث ءِ، نہ کہ دینی آدی احکام و شریعت و مسائل ببان، تو یقیناً ایشی ءَ چہ مراد اے بیتیں، گڑا تو اے دوئیں ہچ وڑا برابر بوت نہ کناں۔ اللہ نبی فرمائنیتیں کہ اللہ یکے واسطہ خیر بلوٹیتیں، خیر معاملہ بلوٹیتیں، تو یقیناً آرا دین فہم و سمجھ عطا کنتیں۔ فرمائنیتیں، من سلک طریقا یلتمس فیہ علما سہل اللہ لہ بہ طریقا الی الجنہ۔ ہر کسی کہ علم تلاش کنگے خاطرا در کیتیں اور ہجرت کنتیں، دگہ جاگہ ءَ روتیں، تو اللہ نبی فرمائنیتیں تو آئی واسطہ جنت جو رہگ راستہ ایں، آئی واسطہ آسان کنگ بیتیں، سہل کنگ بیتیں۔ البلوشی کہ آ شمئے دیما کیت مرچی واز و نصیحت کن۔ نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون. فتعالى الله الملك الحق، لا إله إلا هو رب العرش الكريم. ومن يدع مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون. اور براسان، اما شہ مچان سر کسن شیخ عاقل صاحب ءِ باز شکر گزارن کہ آوان نادی البلوچی ءِ اے پروگرام ءَ را جوڑ کو، آئی کہ است وتی گونڈیں براسانی مستقبل ءِ یک سوچے جت کہ تاکہ ایشی ءَ یک چیزے جوڑ بہ بنت، بہ وتی ملکا بہ رونت۔ تو اما ای شکر گزارن، پر آئی دعا کنن کہ اللہ تعالی آئرا جزائے خیر عطا فرمائنیت۔ من نون یک حدیث وانتن، فقیہ واحد اشد علی الشیطان من 1000 عابد۔ حدیث پاک ءِ تہ کئیت یک فقیہ عالم دین، ایش شیطان ءِ سر شہ 1000 عابد زیادہ سخت تر انت۔ تو الحمدللہ اللہ ءِ فضل و کرم ءِ تا اللہ رب العزت امارا کہ است پرے پاکیں سرزمین ءِ خاطر قبول فرمائینت۔ اللہ رب العزت ہر کجام مردم ءَ بہ 70 رحمت ءِ نظر ءَ سیل بکن تو آئرا پرے وڑیں پاکیں سرزمین ءِ خاطر قبول مقبول فرمائینیت۔ ہرچین کہ ما اللہ رب العزت ءِ شکریہ ادا بکنن کم انت کہ اے صحابانی سرزمین ءِ خاطر اللہ ءَ مارا قبول فرمائینت۔ نی دوستان براسان، تو اما کمے نا سوچ فکر بکنن کہ اے سرزمین ءِ تا چونیں شخصیتان برے دریائش کرتا، تاکہ اما پدا ہماوان نقش قدم ءِ تا پورا پورا روگ ءِ کوشش بکنن۔ منی دوستان براسان، اے بزرگانی سرزمین بوتا، ولیانی سرزمین بوتا۔ 100 100 مردم کاغذاں جمع بکنن، چہ 100 100 ءَ کم از کم اگر دو مردم قبول ببینت، 98 قبول مبینت، و ہم پدے سالا اما کم از کم چنکس بینت، 40، 100، 150 مردم بینت۔ پد ہمے وڑ گڑا آستہ آستہ ہمے ترقی، اما ترقی کنن، ہمے تعداد زیادہ بیت۔ تو بلی، والسلام۔